اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. فيلڊ مارشل سيد عاصم منير چيو آهي ته حق جو معرڪو رڳو ٻن ملڪن ۾ جنگ نه پر ٻن نظرين جي وچ ۾ فيصلائتو معرڪو هو، آئنده اڳرائي جا اثر دشمن لاء تڪليف ڏيندڙ هوندا، هٿياربند فوج منظم ۽ هر وقت تيار آهي، قوم اسان جي ۽ اسان قوم جي طاقت آهيون، هر پاڪستاني جي خون جو بدلو وٺنداسين، جي ايڇ ڪيو ۾ حق جي معرڪي جي سالگرهه تقريب کي خطاب ڪندي فيلڊ مارشل سيد عاصم منير وڌيڪ چيو آهي ته ڀارت دهشتگردي جو سهارو ورتو، افغانستان دهشتگردي جا مرڪز ختم ڪري، پاڪستان جو داستان ڪشمير کان سواء نامڪمل آهي، اڄ پاڪستان تاريخي امن ڳالهين جو ميزبان آهي، آمريڪا ۽ ايران جي قيادت جا ٿورائتا آهيون. صدر ۽ وزيراعظم چيو آهي ته حق جو معرڪو شڪراني جو ڏينهن آهي، ڪشمير مسئلو حل ٿيڻ تائين خطي ۾ استحڪام ممڪن نه آهي. پنهنجي پيغام ۾ صدر آصف علي زرداري چيو آهي ته فيلڊ مارشل سيد عاصم منير جرئتمنداڻا فيصلا ڪيا، دشمن جي اڳرائي جو منهن ٽوڙ جواب ڏنو. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪستاني قوم امن، بهادر ۽ باوقار آهي. اڄ پاڪستان کي دنيا ۾ هڪ ذميوار ملڪ طور ڏٺو وڃي ٿو. پاڪستان دشمن جي برتري واري وهم کي مٽي ۾ ملائي ڇڏيو. روسي صدر ايراني يورينيم روس منتقل ڪرڻ جي آڇ ڪري ڇڏي. پيوٽن چيو آهي ته ايراني يورينيم منتقل ڪرڻ ۽ محفوظ رکڻ لاء تيار آهيون. روس 2015 ۾ ايران کان يورينيم منتقل ڪري چڪو آهي. ميڊيا سان ڳالهائيندي روسي صدر وڌيڪ چيو آهي ته آمريڪا مطالبو ڪيو ته يورينيم رڳو آمريڪي سرزمين تي منتقل ڪيو وڃي. آمريڪا جي مطالبي تي ايران به پنهنجو موقف سخت ڪري ڇڏيو آهي. واشنگٽن ۽ تهران ٻنهي سان رابطي ۾ آهيون، اميد آهي ته اهو تڪرار جلد ختم ٿي ويندو. ايران چيو آهي ته آمريڪا ايراني ٽينڪرن مٿان حملن کان پاسو ڪري، آئل ٽينڪرن کي نشانو بڻايو ويو ته آمريڪي ٺڪاڻا هدف هوندا. پاسداران انقلاب پنهنجي بيان ۾ وڌيڪ چيو آهي ته اڳرائي ڪئي وئي ته خطي ۾ آمريڪي اڏن کي نشانو بڻائينداسين، دشمن جي سامونڊي جهازن کي به هدف بڻايو ويندو. اڳڙا ويجهو هٿياربندن گهر مان چوري جي ڪوشش دوران مزاحمت تي پيرسن کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو. ڳوٺ برڪت آرائين ۾ هٿياربند گهر ۾ داخل ٿيا ته ڀاڳيا سجاڳ ٿي پيا. مزاحمت تي هٿياربندن جي فائرنگ، پيرسن عباس علي مارجي پيو. پوليس جو چوڻ آهي ته واقعو ڦر مزاحمت تي پيش آيو يا دشمني جو نتيجو آهي، ان جي جاچ ڪئي پئي وڃي.